سلام سلام فتواتن كبرانن أمن العلم تركو نيشانالي بيتسر كمي تخانو كل سلام اكزابير مسكن بوكني سلامي نسخاتكم ون ببزرلهم هو سلامكم بزحترف كل اللي بعد كل تسوعية انكو عدوما لو شانالي بسلام مزاخم نيلو معانتي فيديو نازخون كعا كم تلمود علتها وشرفي بزالي معداقا ويكعا وحوالا كندين هو نزبل حبيرنا كرينا سكعبي دي في الزامن هتكتاتلو بآخرة عدم چانالي حدش تزخونكم سابسكرايب نبارا زخونكم كعا لايك شر ناقوركم نختبرتاتعني بتحتنا إلاو لايك شر نتقور لي كابلبي إنا مسكنكو يا لو معنتي ميازي 10 شمونتا ويكعا أبريل 26 زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أمريك درهم سعود عرب ريال أومان جوردان بحرين إسرائيل شكل وزت زبالينا خرين سنة أنحيت سنة لكتتال بمجمريا نريو ناي أمريكا دولار يكخون ناي أمريكا دولار بناي إثيوبيان بلاك ماركت ويكعا بحوالا 288 قرشن هدوي 69 سنتيمن كشرف كالو 100 دولار 10 شحن 869 قرشن إن جزءوه وعيلو ملو كأسئلة نريو ناي أستراليا دولار يكون أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 230 قرشن ندوي 38 سنتيمن كشرف كالو 100 ناي أستراليا دولار 10 شحن 38 قرشن يمزلو مالتيو كأسئلة نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 229 قرشن ندوي 49 سنتيمن كشرف كالو 100 كندا دولار 10,994 قرشن يمزقلو مالتيو بمقصال نريو ناي تشاينا يوهان يكخون ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 27 قرشن ندوي 0.8 سنتيمن كشرف كالو 100 ناي تشاينا يوهان 2,708 يمزقلو مالتيو كاتيلا نريو ناي إنجليز باوند سترلينج يكخون ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 358 قرش ندوي 36 سنتيمن كشرف كالو 100 باوند سترلينج 25 شحن 836 قرشن يمزقلو مالتيو كاتيلا نريو يورو يكخون يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 315 قرش ندوي 16 سنتيمن كشرف كالو 100 يورو 21 شحن 516 قرشن يمزقلو مالتيو كاتيلا نريو ناي سويزرلاند فرانك يكخون ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 339 قرش ندوي 4 سنتيمن كشرف كالو 100 ناي سويس فرانك 23 شحن 940 يمزقلو مالتيو اسكاب حزيك هنريو زنحنا ناي أوروبا هاجرات يمثل نيرو كاتيلا نريو خعني ناي عرب هاجرات يكخون كام ناي عرب هاجر أقدمنا نريو إتا بعلمنا قدامي درجة تسريعة تركب بخبار التشرف ناي كويت دينار يكخون ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 611 قرش ندوي 6 سنتيمن كشرف كالو 100 ناي كويت دينار 61 60 يمزقلو مالتيو قاتلنا نريو ناي يونايتد عرب أمريت ويكعا ناي دبي درهم ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 288 قرش ندوي 69 سنتيمن كشرف كالو 100 شحنا يونايتد عرب أمريت درهم 5 شحن 28 قرشن يمزقلو مالتيو قاتلنا نريو ناي سعودي عرب ريال يكخون ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 49 قرشن ندوي 28 سنتيمن كشرف كالو شحناي سعودي عرب ريال 49 شحن 28 قرشن يمزقلو قاتلنا نريو ناي أومان ريال يكخون ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 500 قرش ندوي 10 سنتيمن كشرف كالو 100 ناي أومان ريال 5 شحن 10 قرش يمزقلو انجدي أو سعودي تركو حواتي نسخاتكم كاب هندي حاولكم ونزول دمو
حساب رئيتهم أكومنت صحافو نسخاتكم حبريتا توهاو مالتيو قاتلنا نريو ناي جوردان ديناري كخون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا كلتا 230 قرشن ناتبي 9 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 20 شحن كلتا 209 يمزأهلو مالتيو قاتلنا نريو ناي بحرين ديناري كخون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 506 قرشن ناتبي 71 سنتيمن كشرف كلو 100 ناي يقرتا 100 ناي بحرين دينار 5 شحن 671 قرشن يمزألو قاتلنا نريو ناي جوردان دينار يكخون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 362 قرشن ناتبي 9 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 20 شحن 309 يمزألو مالتيو قاتلنا نريو ناي إسرائيل شكل يكخون ناي إسرائيل شكل بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 59 قرشن ناتبي 3 سنتيمن كشرف كلو 100 ناي إسرائيل شكل 5930 ويكعا شحن إسرائيل شكل 59 شحن 3 قرشن يمزألو مالتيو كبرات تحواتي نايلو معنتي علتها شرفي بتسألي معداقا بتشعي حيزة مزي لو معنتي سنبس لزخانة بانكي أي وزن بلاك ماركت قد كل جزء 4 ساعات كهوسو من أونلاين يو مارتيو نا نزئي بانك حيزي مزاقو انقدي ياو أو رباي أو كيت أو سعودي أو يثبوتات لهم ندي تحولوا لهم نسخاتكم كنزل كعا نسخاتكم أكومنت حبريتا توهاو مالتيو نيلو معنتي فيديونا زي مثل ياو لو معنت حاولا نشتنك إنا شارينا نيو ياو عبي حمر تابية مالتنا حاولا نقنس عوي سرح يسرح لنا نعوي مثلا نشتنك أنيسو زنيو اسكع فيديو فسعمل نستخدات الكمنين كاو لبينا مسكنكو إياه لايك شير سبسكرايب مقبار دوما كيترو السعودك عبيتوي معاريس السنايو باي باي تركتان بيزاد نسود هاي اما برهاني وعد ادون اي سقو من يو اقري بزي باخي اي استنفسن بزي لو حفناتكي اي سقو من يو اقري بزي باخي اي استنفسن